أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا. माशाअल्लाह, बहुत अच्छा. قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ولما يدخل الإيمان في قلوبكم. माशाअल्लाह. وإن تطيعوا الله ورسوله لا يلتكم من أعمالكم شيئا. माशाअल्लाह, माशाअल्लाह, बहुत खूब. إن الله غفور رحيم. माशाअल्लाह. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا. बहुत उम्दा. ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله. माशाअल्लाह, बहुत उम्दा क़ारी साहब. أولئك
बहुत अच्छे माशाअल्लाह। माशाअल्लाह बहुत उम्दा कारी साहब। सुभान अल्लाह। माशाअल्लाह कारी हिदायतुल्लाह साहब, अशेख कारी हिदायतुल्लाह बहुत अच्छे माशाअल्लाह बहुत खूब। अल्लाहु अकबर। माशाअल्लाह अशेख कारी हिदायतुल्लाह, अशेख कारी हिदायतुल्लाह बहुत अच्छे माशाअल्लाह कारी साहब। माशाअल्लाह वल्लाहु यअलमु मा फिस समावाति व मा फिल
الله أكبر ما شاء الله. يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم بل الله يمن عليكم أن هداكم للإيمان إن كنتم صادقين. ما شاء الله बहुत खूब बहुत खूब कारी साहब, अल्लाह सलामत रखे. يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم. الله أكبر. يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم بل الله يمن عليكم أن هداكم للإيمان إن كنتم صادقين. ما شاء الله بارك الله في حسن صوتك، بارك الله في عمرك، أطال الله عمرك. ما شاء الله حياك الله. बहुत अच्छे कारी साहब. يمنون عليك أن أسلموا. ما شاء الله. يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم. الله أكبر. भाई चाय अपनी बंद कर दीजिए. يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم
حياك الله بارك الله في حسن صوتك. إن الله يعلم غيب السماوات والأرض والله بصير بما تعملون. माशाअल्लाह बहुत अच्छी. إن الله يعلم غيب السماوات والأرض बहुत खूब माशाअल्लाह. والله بصير بما تعملون. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد माशाअल्लाह बहुत अच्छी. وأنت حل بهذا البلد الله أكبر. ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد. माशाअल्लाह. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد. माशाअल्लाह. الشيخ قاري هداية الله. الشيخ قاري هداية الله माशाअल्लाह. بارك الله في حسن صوتك. أيحسب أن لن يقدر عليه أحد. माशाअल्लाह. يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد. बहुत उम्दा माशाअल्लाह.
ألم نجعل له عينين ما شاء الله. ولسانا وشفتين الله أكبر. وهديناه النجدين سبحان الله. ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة حياك الله. ما شاء الله. أطال الله عمرك. ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين الله أكبر. ما شاء الله. ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة الله أكبر. حياك الله. بارك الله في حسن صوتك. بارك الله في عمرك. ما شاء الله. فك رقبة أو إصابة ما شاء الله. बहुत अच्छी. يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ما شاء الله. ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة حياك الله. ما شاء الله. बहुत खूब. والذين كفروا بآيات
المشأمة عليهم نار مؤصدة. ما شاء الله. لا ما شاء الله. والله أكبر ولله الحمد. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ما شاء الله. قاری ہدایت اللہ الشیخ قاری ہدایت اللہ ما شاء اللہ بہت اچھے قاری. حیاک اللہ بارک اللہ فی حسن صوتی. ثم رددناه أسفل سافلين. ما شاء الله. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. الله أكبر. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين. ما شاء الله. لا إله إلا الله. والله أكبر ولله الحمد. ولله الحمد. ولله الحمد. ولله الحمد. ولله الحمد. ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. اقرأ. بارك الله في حسن صوتك. حياك الله. بسم ربك الذي خلق
ما شاء الله. الذي علم سبحان الله. بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم ما شاء الله. बहुत खूब, बहुत खूब, माशा अल्लाह. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد ما شاء الله. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ما شاء الله. سبحان الله. हजरत कारी हिदायतुल्लाह माशाल्लाह बहुत अच्छे कारी साहब, बहुत अच्छे. माशाअल्लाह. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد
माशाअल्लाह, बहुत الله الصمد सुभान अल्लाह। لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد माशाअल्लाह, बहुत لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد माशाअल्लाह, बहुत बहुत खूब, हय्याक अल्लाह। لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد माशाअल्लाह, صدق الله